الحمد لله وكفى والصلاة والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وغبيبنا وطبيبنا وأديبنا وغبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغزورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: حب الدنيا رأس كل خطيئة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. माखे लॻे थो थकल आहियो, न हा था कयो न न था कयो। सुभान अल्लाह चओ। किथे कलर ज़मीन कारे, ڪٿي ڪلر زمين ڪاري پيا ٿڪجي ٻج هاري هاري. ڪٿي جبلن پهاڙن منجهه آ گلڙن جي گلزاري. سراج رب آ باري جيئن ڪري هو ڪريم وا. ان ڌڻيء جي ان ڌڻيء جي درٻار ۾ دولت ڌارئون ڌاري، اڻ کٽ خزانا خير جا خالي نه ڇڏي بدڪار. سراج گهر بار بار، پوء به مهڻو نه ڏيندو موٽ ۾. هزارين هستيون زماني ۾، هزار هستيون زماني ۾، پر محمد جي نه مٽ ڀانيان. گهميو عربي جي ڌرتيء تي، مٽي سرمو ڪري پايان. سراج ان جو امتي آهيان، ڪندو محشر انگل الله سان. مورن جهڙا مور ويا مير مري. مورن جهڙا مور ويا مير مري، جوانن جي جاء تي ويٺا چڀڙ چڙهي. ان ڏيندا ها اٿندي سي سلا ويا ته سڙي. حق ناهي حقيقت ۾ ويا حاڪم به ته کري. سراج اهي ٿيندا بري جنهن سجدا ڪيا سبحان جا. قابل صد احترام واجب الاحترام منهنجا عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. مان الله تبارڪ و تعالي جي ڪلام مقدس منجهان هڪڙي آيت ڪريمه اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آهي ۽ امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي ذخيره احاديث منجهان هڪڙي مختصر حديث پاڪ پيش ڪئي. رب ڪريم جي درد آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون. رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. پهريون مرتبه هني گوڙ جي اندر سونهاري سنڌ جو مشهور نعت خوان ڀائو علي موهن سنگڙ صاحب جي توسط سان ادا حافظ شعبان صاحب جي هن پروگرام ۾ مان شريڪ ٿيو هان. الله تبارڪ و تعالي منهنجي حاضري پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. سڀ چئو آمين. هي قرآن جي ڪچهري آ، ڀلي ڪچهري آ، ڀلو پروگرام آ. جنهن به جڳهه تي الله تبارڪ و تعالي جو ڪلام مقدس هلندو آ، اتي رب ڪريم جي رحمت وسي پوندي آ. مان هڪڙو مثال ڏيندو آهيان، توهان چقمق جو ٽڪڙو لوهه جي سامهون رکندو، اها چقمق ۾ خصوصيت آ، ان لوهه جي ٽڪڙي کي پاڻ ڏي ڇڪيندو آ. علماء لکيو آ ته الله تبارڪ و تعالي هن قرآن جي اندر به لوهه ان چقمق وارو ڪرنٽ رکيو آ، جنهن جڳهه تي الله جو ڪلام يعني قرآن هلندو آ، هي قرآن خدا جي رحمت کي پاڻ ڏي ڇڪي ايندو آ. بلند آواز سان. مان به انهي ڪلام مقدس منجهان تلاوت ڪئي آ. هي رجب المرجب جو مهينو آ. انهي مهيني جي اندر صرف نبي پاڪ محمد مصطفيٰ جو معراج ناهي، ٻيا به وڏا وڏا واقعا پيش آيا. نبي سين جو معراج مهينو رجب المرجب جو آ. حضرت علي سين جي ولادت مهينو رجب المرجب جو آ. حضرت امير معاويه جي وفات مهينو رجب المرجب جو آ. حضرت امام ابو حنيفه جي وفات مهينو رجب المرجب جو آ. اڄ توهان جي ڳوٺ جي اندر الله جي قرآن جو جلسو آ. مهينو ڳالهايو سٿرو نه ڇڏيندومانو. جلسي وارن جون ڳالهيون ٿيون هجن مان ڏي به ڳالهايو ڪونه ٿا يار. ڪهڙو مهينو آ؟ ڳالهائيندو ته اسان جي به طبيعت کلندي نه ڀا. ڏاڍي تو سبرا سبحان الله. مصطفيٰ معراج ڪيو ٽئين رات جو آ. مصطفيٰ جي هجرت ٽئين رات جو آ. قرآن جو نزول ٽئين رات جو آ. موسيٰ ڪليم الله جي هجرت ٽئين رات جو آ. علماء لکيو آ ته رات جي ٽيم تي رب جي رحمت کي جوش ۽ جلال ايندو آ. ڏاڍيان ڏاڍيان کوڙو ايندو ته رڙيون ڪرائيندو آ، سٿرو نه ڇڏيندو آ. ڏاڍيان ته سبحان الله. قرآن وارو مقصد کڻي اچڻ واري هستي ڪنهن جي آ؟ حضور جي آ. پر ڪنهن به دنيا جي جهان ۾ توهان اديبن جي زندگي تي نظر ڪيو، خطيبن جي زندگي تي نظر ڪيو، شاعرن جي زندگي تي نظر ڪيو، مبلغن مدرسن جي زندگي تي نظر ڪيو، ڪنهن به زندگي جو مقصد پورو نه ڪيو آ، سمورن جي زندگي نامڪمل آ، جيڪڏهن ڪامل ۽ مڪمل زندگي آ ته رسول الله جي. الله اڪبر ڪبيرا توهان علماء جي زندگي تي نظر ڪيو، نظر ته ڪجان، جيڪڏهن خطيبن جي زندگي تي نظر ڪرڻ دنيا جي جهان مان ويندو آ، هر ڪو چوندو واهه جا بيان ڪندو، اڃا ڪجهه سال دنيا جي جهان ۾ هجي ها، اڃا الله جي قرآن جي تعليم کي عام ڪري ها، واهه جو قرآن پڙهندو، واهه جو نبي پاڪ محمد مصطفيٰ جي سيرت بيان ڪندو، پتو پيو ان خطيب جي زندگي نامڪمل آ، توهان شاعرن جي زندگي تي نظر ڪيو، انهن جي زندگي نامڪمل آ، جرنيلن جي زندگي تي نظر ڪيو، انهن جي زندگي نامڪمل آ، عالمن جي زندگي نامڪمل آ، طالبن جي زندگي نامڪمل آ، عابدن جي زندگي نامڪمل آ، زاهدن جي زندگي نامڪمل آ، صابرن جي زندگي نامڪمل آ، جيڪڏهن ڪامل مڪمل زندگي آ ته محمد ڪريم جي آ. چئو نه سبحان الله. نظر ڪجان توهان اسان کي اهو محمد مليو آ، مان وعظن ۾ چوندو آ اسان جو اهو محمد آ، عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، اقرار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، ميدان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد مصطفيٰ قرآن ۾ به چو اعليٰ ئي اعليٰ، کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. وما ارسلناک الا رحمة للعالمين. چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي نبي پاڪ محمد ڪريم کي جهان جي لاء رحمت بنائي موڪليو آ. امام الانبياء محمد مصطفيٰ جهان جي لاء رحمت بڻجي آيو. علماء کان ٻڌڻ لاء نبي پاڪ محمد مصطفيٰ جي اچڻ کان پهريان ٻين نبين جي امتن جون شڪليون گناهن جي ڪري تبديل ٿي ويون، پر امام الانبياء محمد مصطفيٰ امت جي پارت ڪندو پيو آ. الله مان محمد مصطفيٰ امت جي پارت پيو ڪيان. الله مان محمد ڪريم جي امتن جون شڪليون گناهن جي ڪري تبديل نه ڪجان. پتو پيو ته محمد مصطفيٰ انسانن جي لاء به رحمت آ ته جانورن جي لاء به رحمت آ. پاڪ نبي محمد مصطفيٰ باغ ۾ بيٺا آهن. علماء کان واقعو ٻڌندا آهيو. اٺ جيڪو ايٽ مان سڙي نبي پاڪ محمد ڪريم ڏي ايندو پيو آ. صحابي جي نظر پئي آ. آقا قربان وڃان. اٺ ايندو پيو آ، متان تو محمد ڪريم کي تڪليف نه پهچائي. آقا اٺ پاڳل آ، اٺ مجنون آ، اٺ چريو آ، پر منهنجو محمد ٿو فرمائي، پر ڳڻتي نه ڪر، غم نه ڪر، اٺ چريو ناهي، اٺ پاڳل ناهي، اٺ مست ناهي، اٺ مان محمد ڪريم کي سڃاتو آ. بلند آواز سان. خدمت مير محمد جيء ۾، خدمت مير محمد جيء ۾. دانهن کڻي اٺ آيو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، سورن دردن ڏاڍو ستايو آ. آيان ڌڻڪو پارو کڻان ڪيئن، سائين آيان ڌڻڪو پارو کڻان ڪيئن، هن ساول ڪاڻ سڪايو آ، دانهن کڻي اٺ آيو آ. چئو نه سبحان الله. پتو پيو محمد مصطفيٰ جانورن جي لاء به رحمت آ. علماء کان ٻڌن لاء نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي اچڻ کان پهريان زنده نياڻين کي زمين ۾ دفنايو ويندو آ، پر امام الانبياء محمد مصطفيٰ دنيا جي جهان ۾ آيا، پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ اعلان فرمايو، او دنيا وارو، جيڪي الله تبارڪ و تعاليٰ ٽي نياڻيون عطا فرمايون، منهنجو محمد ٿو فرمائي، حلال رزق مان نياڻيون پالي نپائي پرڻايون. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد مصطفيٰ اعلان پيو ڪيان ته ان جي مٿان جنت واجب آ. چئو نه سبحان الله. پتو پيو ته محمد مصطفيٰ نياڻين جي لاء به رحمت آ، امام الانبياء محمد مصطفيٰ گهر وارن جي لاء به رحمت آ. نبي پاڪ محمد ڪريم ڏي الله قرآن ۾ اعلان فرمايو، حبيب دنيا ۾ اعلان فرماء، پنهنجي گهر وارن جي پارت ڪرين. کول رب جو قرآن، فرمايو وعاشروهن بالمعروف. چئو نه سبحان الله. امام الانبياء محمد مصطفيٰ جانورن جي لاء به رحمت آ، عورتن جي لاء به رحمت آ، ته ڪراڙن جي لاء به رحمت آ. ابو داؤد ۾ نبي پاڪ محمد مصطفيٰ جي حديث بيٺي آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ان من اجلال الله اڪرام ذي الشيبة المسلم. چئو نه سبحان الله. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اگر ڪنهن ڪراڙي اڇي ڏاڙهي واري جي عزت ڪئي، ها منهنجو پاڪ نبي دلبر محمد مصطفيٰ اعلان ڪندو پيو آ، ڪنهن اڇي ڏاڙهي واري مسلمان جي عزت ڪئي، منهنجو محمد ٿو فرمائي ڄڻ ته هن الله جي عزت ڪئي. چئو نه سبحان الله. پتو پيو ته محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ضعيفن جي لاء به رحمت آ. ان نبي جي غلامي ڪر، ٻئي جهان بڻجي ويندئي. توهان اسان کي اهو محمد مليو آ، نظر ڪجان. الله اڪبر ڪبيرا. مان هيئن به محبت واري انداز ۾ نبي پاڪ کي لقب ڏيندو آ، ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو احاطي جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، غازين جو نبي آ، عربين جو نبي آ، عجمين جو نبي آ، نورين جو نبي آ، نارين جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، عالمن جو نبي آ، طالبن جو نبي آ، سالڪن جو نبي آ، محمد مصطفيٰ جو نبين جو نبي آ. کول رب جو قرآن، فرمائے بسم اللہ الرحمن الرحیم، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جميعا. چئو نه سبحان الله. ان نبي سان پيار ڪجان، دنيا ۾ به ڪاميابي آ، آخرت ۾ به ڪاميابي آ. نبي پاڪ محمد ڪريم جي محفل آ، ابو بڪر ويٺا. چئو نه سبحان الله. امام الانبياء محمد مصطفيٰ اعلان فرمايو، اي ابو بڪر، مان محمد ڪريم کي ٽي شيون پسند. آقا قربان وڃان، ڪهڙيون شيون ٽي تو محمد کي پياريون؟ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، خوشبو مان محمد کي پياري آ، نماز مان محمد کي پياري آ، نيڪ گهر واريون مان محمد کي پياريون. ابو بڪر به اٿيو آ، آقا قربان وڃان، جي ٽي شيون تو محمد کي پياريون، ابو بڪر کي به ٽي شيون. پياريو، ابوبڪر تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي غيرت تون قربان، تنهنجي جذبن تون قربان، تنهنجي عطائن تون قربان، تنهنجي وفائن تون قربان، تنهنجي نڪتن تون قربان. چئو نه سبحان الله. مان پيار واري انداز ۾ چوندو آهيان، توهان کي گل ته کوڙ ملندا، پر گلاب جي گل جو مقابلو ناهي، موتي ته گهڻا، ياقوت ۽ مرجان جو مقابلو ناهي، شهر ته گهڻا، مڪي مديني جو مقابلو ناهي، پاڻي ته گهڻا، زمزم جو مقابلو ناهي، مذهب ته گهڻا، اسلام جو مقابلو ناهي، ڪتاب ته گهڻا، قرآن جو مقابلو ناهي، مهينا ته گهڻا، رمضان جو مقابلو ناهي، ڏينهن ته گهڻا، جمعي جو مقابلو ناهي، راتيون ته گهڻيون، قدر واري رات جو مقابلو ناهي، نبي ته گهڻا، محمد پاڪ جو مقابلو ناهي، صحابه ته گهڻا پر صديق جو مقابلو ناهي. چئو نه سبحان الله. ابوبڪر اٿي آيو، آقا قربان وڃان، جي ٽي شيون تو محمد کي پياريون، ابوبڪر کي به ٽي شيون پياريون. فرمايو النظر الي وجه رسول الله. چئو نه سبحان الله. ابوبڪر عرض ڪندو جو آقا قربان وڃان، پهرين شيء مان ابوبڪر کي اها ڏاڍي پياري آ، اکيون ابوبڪر جون هجن، چهرو تو محمد مصطفيٰ جو هجي. ٻئي نمبر تي مان ابوبڪر کي اها ڏاڍي ڳالهه وڻندي آ، مال ابوبڪر جو هجي، خرچ ڪرڻ وارو محمد هجي. ٽئين نمبر تي نياڻي ابوبڪر جي هجي، گهر ڌياڻي تو محمد جي هجي. چئو نه سبحان الله. پتو پيو ابوبڪر جو پيار نبي پاڪ محمد ڪريم سان ايڏو آ. اچو حضرت عمر جو پيار سمجهايان. نظر ڪجان، مان بعدن ۾ چوندو آهيان عمر وات عمر نه ته موت آ. چئو نه سبحان الله. امام الانبياء محمد مصطفيٰ دنيا جي جهان مان ويا. مان بعدن ۾ چوندو آهيان معراج واري ٽيم تي حضور کي گهرائڻ واري ذات ڪنهن جي آ؟ رب ڪريم جي آ. هو رب آ، محمد شاهه عرب آ. رب جي ربوبيت آ، محمد جي نبوت آ، خدا جي خدائي آ، محمد جي مصطفائي آ، الله راج وارو، محمد معراج وارو، هو معبود آ.